سیدہ نے پوچھا بینا اکبر دا کیوں لینی ہے یہ کربلا ہے چکبرا بھیا بابا زبان کالی تو نہیں پھلاندی ہے آئے نہیں وہ بندہ جڑا ہاتھ رکھ دے تے ماتم نہ کر سکیا رات کر مار کے دی اگلی کیفی ہے سیدہ نے مچھلی پانی تو باہر آئے پہلے تڑپ دیے تڑپ نہ سنگے رات کر وڈا بدل دیے اکل مار کے دی بسم اللہ میرا اصغر فدا سیدہ نے اکھنا کے جانی ہے کدے صابر کے دی کربلا چسکر دی یہ حالت ہوئی ہے سیدہ نے چوتھی کیفی ہے ہڈیاں نالے بے جدا ہوئے نے تیرے علی مٹی دے جان پئی ہے ہڈیاں سجاد میری ہڈیاں گوشت چھوڑ ہڈی ودی بڈڑی ہو گئی ہے او میں اٹھ نہیں سکدی صدقے جا بڑی مشکل شبیر رکھا کھولیاں دھید اچھے روے گیا مسومہ تیرے چہرے تے نشان آج یہ بابا اے باقی بعد اج گلاں پہلے اس تو اوکھے دوست دکھ دس دیا دس میری مظلومہ آنکھ رکھے جانی ہے اکل مار کے پی آج یہ بابا تو خود سانجڑے سجاد نہیں دسے سامنے شبیہ اس تو وڈی قسم کھل دیا نہیں مندہ اس بندے نو مشی آج نہ بندہ حاضر ہے گھر چلا دے بندہ رو نہ سکے اکل مار کے پی آج یہ بابا آنکھا کھول میں دکھ سنا شبیہ رکھا کھولیا آج یہ بابا تیرے ٹرن دی دے رہی منو مکھرے اٹھ نال بن چھوڑیا آج یہ بابا اٹھ دے بہانے منو دالی آلے مرے درے آج یہ بابا جتے شمر دے دل کر دا منو والا تو نفل دا نلے تماچے مرے دا نلے دے بلا تیرا غازی کے نگایا آج یہ چاچے دے یا دے تالے دے دا آج یہ بابا اکھا کھولے تیریا مہنہ کھڑیا اکھا کھولے تیریا نہیں کھڑیا آج یہ بابا میں کہنوں نہیں دسیا آج پہ دس دیا جی میں تیری ماں دیا پسلیا ٹوٹیا اکھا کھول میریا پسلیا ٹوٹ گیا سیدی آلنی مشہور اے تیرے چہرے تے نشان کیوں ہے روک پیا دیے علی اکبر دی جاگیر دے چرا میلو شمر تماچے مارے روک پیا دیے میں تیری لا چلو ہاتھ لایا پھر آپ بھیڑ دا میں یہ چاہے ہیں